شياڭگاڭ توغرىسىدا دېموكراتىك ئۇسۇل، سۆھبەت، دىئالوگ، ئادىمىگەرچىلىك بىلەن شياڭگاڭ مەسىلىسىنى ھەل قىلىسەن. دەل شۇ كۈنى، 10-ئاينىڭ 7-كۈنى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا مىنىستىرلىكى 28 شىركەت، جۇڭگونىڭ 28 شىركىتى، بۇلار ئۇيغۇرلارنى باستۇرۇشقا قاتناشقان، ئۇيغۇرلارنى باستۇرۇشقا ئىشلىتىدىغان ياكى نازارەت قىلىدىغان ئۈسكۈنىلەرنى ئىشلەپچىقارغان ۋە شۇنىڭ سودىسى بىلەن شۇغۇللانغان شىركەتلەر. ئەۋۋىلى شياڭگاڭ، كەينىدە شىنجاڭ. ئەۋۋىلى شياڭگاڭ، كېيىن مۇستەملىكە ئۇيغۇرىستان. ئەنىڭ كەينىدىن 8-كۈنىگە كەلگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئەندى چېگرادىن كىرىدىغانلار تىزىملىكى ۋە ئۇلارغا ۋىزا بېرىش، بەرمەسلىك توغرىسىدا سۆز. بۇ كەينى-كەينىدىن ھازىر شىنجاڭ مەسىلىسى، يەنى ئۇيغۇرىستان مەسىلىسى، ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى، يىغىۋېلىش لاگېرى مەسىلىسى. بۇ سىزگە، بىزگە ئاشكارا يېتىپ كېلىۋاتقان تەرەپلەر. ئەندى بۇنىڭ ئارقا تەرەپلىرى ياكى مەخپىي سۆزلىشىدىغان تەرەپلىرى سىز بىزگە قاراڭغۇ. لېكىن ھازىرقى ۋەزىيەت، مانا بۈگۈن سىلەرگە مۇشۇنچىلىك سۆزلىدۇق، ۋەتەنداش. يەنە سىلەر بىلەن داۋاملىق ئۇچرىشىپ تۇرىمىز.